تميز سان ڳالهاء. پر تميز ته هينئر منهنجي خيال سان جاب تي يا هوندو ڊيوٽي تي هوندو. توکي خبر ڪونه هوندي انهي شيء ڄٽ آهين نه. نوڪري تي هوندو چڳا. اخلاق سان ڳالهاء. اخلاق سان ڳالهائڻ لاء بيلنس کپي اهو مون ڏي بيلنس آهي ڪونه. مان چوانء ٿي مون سان نه عزت سان ڳالهاء عزت سان. ڇا جي ڪيان تنهنجي عزت؟ هڪڙو ته نوڪري جي پويان سڄو ڏينهن رلي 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 پني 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 ٽنگن جو جوس نڪري ويو آهي مٿان تنهنجي عزت ڪيان آئون. نوڪري ۽ توکي ڪڏهن به نه ملندي. ڇو؟ ڇو جو تون جاهل آهين نه. جاهل نه آهيان ڊبل ايم اي ٿيل آ ڊبل ايم اي. اڇا ته تون ڊبل ايم اي ڪئي آ. الحمدلله. ته پوء مان توکان هڪڙو ٽيسٽ وٺان. جيڪو دل چوني ٽيسٽ وٺ. جيڪو به سوال پڇان. جيڪو به سوال پڇ. جواب ڏيندين. الحمدلله. ته پوء ايئر هوسٽس کي سنڌيء ۾ ڇا چئبو آ؟ ان کي چئبو آ هوائي حسينا جيڪا جهاز ۾ اڏندي آ. ۽ نرس کي سنڌيء ۾ ڇا چئبو آ؟ سوئيء واري حسينا. ليڊي ٽيچر کي سنڌيء ۾ ڇا چئبو آ؟ پڙهائي واري حسينا. ۽ وائيف کي سنڌي ۾ ڇا چئبو آ؟ ڏائڻ حسينا. مان چوانء ٿي. آڱر هيٺ ڪري ڳالهائيندي ڪر. مان توسان ڳالهايان ئي نٿي. ها ته نه ڳالهاء. مون کي به ڪو شوق ناهي توسان ڳالهائڻ جو. بچايو بچايو مون کي بچايو مون کي بچايو بچايو مون کي. توهان ٻئي ڇو لڪي ويو مون کي ته بچايو. ڪنهن کان؟ ٻلي کان؟ نه نه. ڀلا ڪتي کان؟ نه نه ڪتي کان ڇو؟ ته پوء ڇا پوليس کان؟ نه پوليس کان ڇو؟ ته پوء ڊاڪن کان؟ نه نه. ته پوء باقي ڪنهن کان بچايوئي؟ هل توهان ٻئي ڪيترا ڍڄڻا آهيو، مان ته توهان ٻنهي جو امتحان پئي وٺان. تنهنجي ڀيڻ ڍڄڻي ٿي سگهي ٿي. مان ته بهادر آهيان، بهادر. نه نه، مان به ڪا ڊڄڻي ناهيان. مان به وڏي بهادر آهيان، وڏي بهادر. هم هم، ڏسي ڇڏيو اڄ مان توهان ٻنهين کي توهان ٻئي ڪيڏا وڏا بهادر آهيو. جاني. جي چوان جاني. توهان منهنجو هڪڙو ڪم ڪندؤ؟ ها ها ڇو نه، مان ته پيدا ئي سهڻين ڇوڪرين جي ڪم لاء ٿيو آهيان. پوء ڪيو نه. هتي؟ نه نه هتي نه هتي. هتي ڪٿي؟ Bed room ۾. Bed room ۾؟ منيء کي اهڙو ڪهڙو ڪم هيو جو جانيء کي وٺي هلي وئي. ڪا ته گڙٻڙ آهي. Follow me. هتي مون کي وٺي آئين، ڪم ڪهڙو آهي اهو ته ٻڌاء. مون کي توهان کان هڪڙو سوال پڇڻو آهي. جيڪو تون مون کان پڇندينء، آئون سوال جو جواب ڏيندس. صابنداڻي ۾ صابڻ هوندو آهي ته ان کي صابنداڻي چوندا آهن. ها ٺيڪ آهي. سرمي داڻي ۾ سرمو هوندو آهي ان جي ڪري ان کي سرمي داڻي چوندا آهن. صحيح آهي. ۽ نمڪ داڻي ۾ نمڪ هوندو آهي ته ان کي نمڪ داڻي چوندا آهن. صحيح آهي. ته پوء مڇر داڻي ۾ ماڻهو ڇو سمهندو آهي؟ مڇر هجي نه. هل ڙي! ان سوال پڇڻ لاء تون مون کي هتان کان هتي وٺي آئي آهين. ها، اهو ئي سوال آهي. توهان ۾ ٻيو مون کي ڪهڙو ڪم هوندو؟ مون اهو سوچيو هو ته تنهنجي ڀيڻ پٽڙي تان لٿل آهي، پر توکي ڏسي لڳي ٿو ته تنهنجا به ڪم لٿل آهن. اهو ڪو سوال هيو پڇڻ جو، جو تون مون کي هتان کان هتي وٺي آئي آهين. مون ته اهو سوچيو ته تون ڪمري ۾ وٺيو پئي اچين، پيار جا پڪوڙا کارائيندينء، سڪ جا سموسا کارائيندينء ۽ محبت جي مٺائي چکائيندينء. صرف تنهنجي ڪري، صرف تنهنجي ڪري تنهنجي هن هاٿيء جهڙي ڀيڻ سان گذارو پيو ڪيان. الائي ڪڏهن هن رڇ مان، ڏائڻ مان جان ڇٽندي ۽ توسان آئون پيار جو پرڻو ڪندس. خبردار! ٻلا ريشم ٿو ٽڪي. ممي. ڏاڍو سٺو لڳو. مان ڪيتري عرصي کان هي توهان جي راهه ڏسي رهي هيس. منهنجي راهه؟ پر ڇو؟ مون کي توسان هڪڙي ڳالهه ڪرڻي آهي پر مون کي شرم ٿي اچي. مان توسان اها ڳالهه ڪيئن ڪيان؟ شرم کي ٿورو ڊليٽ ڪري ۽ انهيء وات سان ٿورو چئي ته ڏس. پريشان نه ٿي، جيڪڏهن وات سان نٿي چئي سگهين ته اشارن سان چوندي آئون سمجهي ويندس. جيڪڏهن اشارا به نٿي ڪري سگهين ته پنهنجي اکين سان مون کي ٻڌائي ڇڏ، آئون سمجهي ويندس. ڇو؟ ڇو مان توکي اک هڻان؟ هم. تون سمجهين ڪونه ٿي نه، جيڪڏهن تون اک هڻندينء ته پوء هن پاسان ٿوري آئون به هڻندس. آپي! او آپي! هي ڏس، هي تنهنجو مڙس مون کي اک هڻڻ جي لاء ٿو چوي. مارائيندينء ڇا ڏائڻا؟ ته پوء مون سان تون اهڙيون ڳالهيون ڇو ڪندو آهين؟ هونء به تون رڳو ڳالهيون ئي ڪندو آهين بس. تنهنجي آپي جان ڇڏي تڏهن نه ڪجهه ڪيان نه. توکي ڏسڻ لاء، توسان پيار ڪرڻ لاء ۽ توکي ٻڌڻ لاء ته تنهنجي آپي سان شادي ڪئي هئي. سچي؟ قسم کڻ. نور ڀٽاري جو قسم. مون کي به ڏاڍي سڪ لڳي آ. ڪنهن جي؟ منهنجي؟ نه نه، شاديء جي. تون ڳالهه کي سمجهين ڪونه پئي نه. مان سڀ سمجهان ٿي، ٻار ٿوري آهيان. ڀلا هڪڙي ڳالهه ٻڌاء، توکي مون ۾ ڇا نظر آيو جو تون مون سان پيار ڪرڻ لڳو آهين؟ اڃا ڏٺو ڪاٿي آ، ڏسڻ لاء ته توسان پيار ڪيو آ. سچي؟ نور ڀٽاري جو قسم. ڪريو اوئي هيڏي. هتي بيٺو ڇا ٿو ڪرين؟ هي ڪهڙي عجيب نالن سان نمبر سيو ڪيا اٿئي؟ ڪنهن جا؟ ڪهڙا؟ هاڻي ته ائين چوندين نه ڪنهن جا؟ ڪهڙا؟ هلو ڏي. هل ته هلي پڇائين ٿي ڪهڙا نمبر ڪيئن نمبر. ۽ نه توکي به موٽي اچي مان چڱي طرح ٿي ڏسان نمونڙي. او ڀالو، او هاٿي، او سان. ائين مڙس سان ڪبو آ؟ هين؟ پوري چوويهن ڪلاڪن ۾ اهي 3 منٽ 3 منٽ هيا جيڪي سڪون سان گذريا، اهي به توکان برداشت ڪونه ٿيا. دل ته چئي ٿي پٽيان توکي. ڇا جي لاء پٽيندين مون کي؟ چپ، صفا چپ. مان چوانء ٿي وڌيڪ الفاظ نه ڳالهائجانء. مون کي رڳو اهو ٻڌاء ته هي جيڪي تو پنهنجي موبائلن ۾ نمبر سيو ڪيا آهن نه، اهي ڪنهن جا آهن؟ ڪهڙا نمبر، ڪهڙا نالا؟ جيڪي هن ۾ سيو آهن، بيهه مان توکي ٻڌايان ٿي. او هي نمبر. هن نمبر تي نالو لکيل آ ته اکين جو علاج. ڪير آ اها؟ ڪهڙي آ اهڙي جنهن کي ڏسڻ کان پوء تنهنجي اکين جو علاج ٿو ٿي وڃي؟ اڇا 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 اها آهي ڇوڪري پر اها اکين جي جيڪا هاسپيٽل آهي نه ان جي رسيپشن تي ويهندي آهي. اصل ۾ توکي ڏسي ڏسي جڏهن منهنجون اکيون خراب ٿي وينديون آهن نه ته پوء اها ڇوڪري آهي جيڪا مون کي اپائنٽمينٽ وٺي ڏيندي آهي ته اکين جو علاج ڪرائيندو آهيان. ان ڪري انهيء جو نمبر انهيء نالي سان سيو ڪيو اٿم. ۽ هاڻي هي ٻيو نمبر آ. ان تي لکيل آ ڳالهين جو علاج. اهڙيون ڪهڙيون مٺيون ڳالهيون اٿس جو ان سان تنهنجو علاج ٿو ٿي وڃي. اهو نمبر ڇوڪريء جو ناهي، اهو نمبر تنهنجي پيء جو آ. جيڪو ويچارو مون کي سمجهائيندو آهي ته جيڪو تنهنجي گهر ۾ راڪاس آهي نه، ان جي ماء هئي مون ڏي. مون ته سڄي زندگي لوڙهيو، هاڻي پٽ تون به لوڙهه. توبهان توبهان! ڪوڙ ڳالهائيندي شرم نٿو اچئي؟ منهنجي پيء کي نه هن دنيا مان وئي گهٽ ۾ گهٽ 13 سال ٿي ويا آهن. هن ويچاري کي ايڏيون تڪليفون ڏنائون، هو ويچارو مون کي قبر مان به ڪال ڪري سجيشن ٿو ڏي. هي ٻڌاء دل جو علاج ڪير آ اها وري؟ او چري، اهو تنهنجي ڀيڻ جو نمبر آ. انهيء کي شڪايتون ڏيندو آهيان تنهنجيون، تڏهن منهنجي دل کي سڪون ملندو آ. باقي هاڻي مون کي اهو ٻڌاء ته هن موبائل ۾ منهنجو نمبر ڪهڙي نالي سان سيو آ؟ تنهنجو نمبر؟ اندازو هڻي وٺ. لا علاج. اڇا معنيٰ ته مان ايتري بري آهيان؟ نه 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 تون بري نه آهين، تون تمام بري آهين. جي مان تمام بري آهيان ته مون سان گڏ ڇا لاء ٿو رهين؟ انهيء جو به هڪڙو سبب آ. ڪهڙو؟ اڃا خبر ڪونه پئي اٿئي، تنهنجي ڀيڻ. اهي تنهنجا ناز، نخرا، اهو فضول جو ايٽيٽيوڊ ۽ ڊرامي بازي آهي نه، اهي صرف برداشت تنهنجي ڀيڻ جي ڪري ٿو ڪيان. ڇو؟ منهنجو مقصد يتيم آ، يتيم جو خيال آئون نه ڪندس، ٻيو ڪير ڪندو؟ ۽ جيڪي زال جا ستم سهڻ وارا مرد هوندا آهن نه، انهن کي آخرت ۾ جنت ملندي آهي. ۽ توکي هڪڙي ڳالهه ٻڌايان، جنت ۾ 70 حورون ملنديون، حورون، ۽ اهي سهڻيون هونديون، خوبصورت هونديون، فرمان بردار هونديون، عزت ڪنديون. اتي تو جهڙا ڀينڊ ڪونه ملندا. اڇا. ها. مان ڀينڊ آهيان. اڇا. توکي خبر. مان ڀينڊ آهيان. مان ڀينڊ آهيان. توکي خبر ڪونهي ڀينڊ جي. هيڏي ته اچ. مان ڀينڊ آهيان. ها. الائي ڪهڙو منحوس ڏينهن هيو، جنهن ڏينهن منهنجي ان سان شادي ٿي. مون جهڙي ڪا حسين خوبصورت آهي ڇا دنيا ۾؟ ڪوڙي تي لعنت بيشمار.